بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں ہوں سردار طارق رحیم۔ تساں یوٹیوب چینل ݙیہدے بکرا مویشی ویڈیوز دا۔ اے سڄݨو، تہاکوں ݙو لیلے ݙکھیندے پئے سے، ماشاءاللہ ٻہوں خوبصورت جانور ہن۔ پچھدے ہیں قیمت پرائس دی پتہ کریندے کتنے دے، کیا ہے کیا نہیں۔ ݙیہدے پئے ہو وݙے کنے والے ہن، چٹے کلر وچ ہن، بہترین تے اعلیٰ بریڈر ہن، موٹے تازے دبلے۔ اے ݙیہدے پئے ہو ہر پاسوں۔ کتنے دے ہن چاچا؟ اے سئیں 1,20,000 پرائس منگدے کھڑن۔ ݙوندا ہن، کھیرے ہن؟ اے سئیں جوڑی ہے سئیں، ہک ݙوندا ہے، کھیرا ہے۔ ݙوندا ہے؟ او ݙوندا ہے؟ ٹھیک ہے۔ اے فائنل فائنل کیا لڳ ویسی؟ فائنل سئیں 1 لکھ 10 ݙسیندے کھڑن۔ بس جیڑھے سڄݨ کوں پسند آوے ݙسیسن۔ ماشاءاللہ نکوڑ وانگوں چنڳے، پچھ ݙیکھو، ویل ݙیکھو، بہترین ہن، چٹے لیلے ہن۔ کھاد خوراک کیا ہے انہیں دی؟ ٹھیک ہے سئیں۔ او تے داݨے کھویندن سئیں، چھولے کھویندن، کھیر پلیندن، ݙالا ٹینگاں کھویندن۔ ماشاءاللہ، اے لیلے بریڈر ݙیکھو سئیں، پنارے واسطے لڳ ویسی سئیں۔ اے دی پنارے واسطے بہترین تے نسلی لیلا ہے۔ ݙیہدے پئے ہو، اگر ہک گھنسو تاں تہاکوں ملسی 50، 65 ہزار دا، 65 ہزار روپے دا۔ اے تہاکوں ملسی 55 ہزار روپے دا۔ اے جیڑھے سڄݨ کوں دوستو پسند آوے ݙسیسن۔ ماشاءاللہ ٻہوں خوبصورت بکرا ہے۔ اے راکھو بکرا ہے، رکھݨ دا ݙا دا ہے۔ ماشاءاللہ نکوڑ ݙیکھو، ویل ݙیکھو سئیں لیلے دی۔ ماشاءاللہ ٹھیک ہے، اڳوں توں ویندے پئے، اڳوں توں ݙکھیندے ہیں سوہݨے سوہݨے بکرے۔ جیڑھے حضرات پسند ہن ݙسیسن۔ ٹھیک۔